والترهيب والتجويع. ذكرهم الشيخ الباجوري في حواشيه. خلي بالك. وهذا يؤثر في الأداء، والأداء يؤثر في التفكير، والتفكير إذا كان مستقيما استقامت الحياة. فإن به كتاب الله المنصور وكتاب الله المنصور. وإذا لم يكن كذلك وعشنا السبهللة، تصدر للتدريس كل مهوس بليد تسمى بالفقيه المدرس، فحق لأهل العلم أن يتمسكوا ببيت قديم شاع في كل مجلس، فقد هجوا حتى بلغ الإسلام هداها وحتى ساقها كل مفلس. عشان الشيخ محمد بن. وأسأله النفع فيه فإنه خير مقبول، وينحصر مقصوده في مقدمات وسبعة كتب. إذا هذا سيكون عندنا مقدمة من سبعة كتب. И хӀун ю, лекци юьйш верг, оха Каирай муфтиятера муфти ву, тӀаккха шариат чохь цхьа направлени, цхьа лекци ю, цо юьйцуш, и хӀун юьйцуш ца хаьа суна, хьалха гӀерташ. А хӀара, оха Каира база, египетский самый доккханиг ала мегар бу. Ала мегар доцуш самый доккха маьждиг ду, оха маьждигай 600 лет хан ю. مذهب أبي حيان خلاص. المقدمة. ЧӀогӀа доккха маьждиг ду хӀара. أصول الفقه، أدلة الفقه الإجمالية، واحد. ЧӀогӀа доккха маьждиг ду. وطرق الاستفادة أو استفادة جزئياتها، اثنين. وحال المستفيد، ثلاثة. عندما نريد أن ХӀара уже уьйтӀе ю. ХӀара иштта полностью иштта тхокху чуьра иштта хьаволавелла. Полностью хӀокху чохь ду шадерг ламаз дан мегаш ду, ламазан хӀуттуш.